وڃ، اهڙا ڏينهن اچي ويا آهن جو هاڻ ڪا گاڏي پنچر ئي نٿي ٿئي. هاڻ لڳي ٿو مون کي رستي تي ڪنڊا اڇلڻا پوندا، تڏهن وڃي ڪا پنچر ٿيندي، نه ته پنچر جو نالو ئي ڪونه ٿا وٺن. وڃ، اسان جو ته دڪان ئي پنچر بند ڪرڻو پوندو. ها، گراهڪ اچي پيو. ڀلي اچي، ڀلي اچي، اڄ انهي جي ٽوپ کي ڪنڊا هڻي هڻي 15 20 پنچر ڪري ٿو ٻڌايانس، يا ته چوانس ٿو بابا تنهنجو ٽوپ ئي ختم ٿي ويو آ، ائين ئي ٿو ڪريان. ها ائين ئي ٿيندو. ڀلي اچي. السلام عليڪم. وعليڪم السلام ڀلي ڪري آئين ادا ڀلي ڪري آئين. يار اهو گاڏي ۾ هوا منهنجي ۾ گهٽ آ ٿورو هوا ته ڀري ڏي مونکي. هوا هيء گاڏي آ. هيء ئي گاڏي آ. ها اڙي اڙي يار هوا ڀرائي ڇا ڪندين انهيء ته ٽوپ ختم لڳو پيو آ. اڙي هوا گهٽ ٽيوب ختم ايترو جلدي ته خبر ئي پئجي وئي. ادا هيڏا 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 اچ ته اصل ۾ ڇا آهي جو اسان ڇا آهيون مستري آهيون. صحيح آ. اسان کي محسوس ٿيندو آ اهو ٽوپ انڌو به چوندو ٽوپ ختم آ. ائين ڪيئن خبر پئي يار ٽيوب ته ٽائر ۾ اندر لڳل آ توکي ايترو پري کان خبر پئجي وئي ٽيوب ختم آ. ڪير سمجهائي هي ڇا آهي. هي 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 آهي ڇا؟ بابا تون مستري آهين ڪو نجومي ٿوري آهين جيڪو توکي ايترو پري کان خبر پئي پئي ڪو ٽيوب ختم آ. ها مونکي ڏسڻ ۾ ئي خبر پئي پر ها اڙي هي ته پوئين ويل ۾ به هوا گهٽ پئي لڳي، لڳي ته ان ۾ به ٽي پنچر ته پوئين ويل ۾ به مون نئون لڳايو مون ٽيوب اڃا هفتو ڪونه ٿيو آ ٽي پنچر. ها ها هوندا کوليوس ٻئي کوليان ته پوء خبر پئي ويندي. يار تون هينئر منهنجو دماغ خراب نه ڪر تون هتي لڳاء هن ۾ هوا لڳاء جان ڇڏاء. نه بابا آئون هوا ڪونه لڳائيندس هوا مون تي آهي ئي ڪونه. لڳائي ڏي توکي پئسا ڏيان ٿو 20 روپيا ڏيان ٿو بگي. نه 20 روپين کي آئون ڇا ڪريان نوان ٽوپ لڳا ٻئي هي 1000 روپئي جا ٻه ٽوپ لڳندا لڳائي ٿو ڏيان يا باقي ڇا آهي. يار تون منهنجو دماغ خراب نه ڪر مون کي هوا ڀري جان ڇڏائي منهنجي آئون وڃان يار. هوا آئون ڇا لاء ڀريان بابا ته دماغ منهنجو به خراب ٿيو پيو آ دماغ ته منهنجو اڳي ئي منهنجو دماغ ڪريڪ آ نه آئون. يار ٿوري هوا ڀري ڏيندي ڇا ٿيندو هاڻي ڪنهن انسان جي ماڻهو مجبوري به سمجهي يار. مجبوري توکي مون مجبور ڪيو آ ڇا بابا. مون کي يار هاسپيٽل وڃڻو آ فيملي کي کڻي تان جان ڇڏايو منهنجي هوا ڀري ڏيو ته آئون نڪران هتان. اڇا بيمار کڻيو وڃين. ٻيو وري. ها بيمار کي ڇا ٿيو آ ڪير بيمار آ. يار ان ڳالهين کي تون ڇڏ مون وٽ ايترو ٽائيم ڪونهي تون هوا ڀري ڏي جان ڇڏائي. هوا ڀرڻ سان ماڻهو بيمار ٺيڪ ٿي ويندو ڇا بابا. اڙي ها مون کي ته هاسپيٽل وڃڻو آ نه يار. ها توکي وڃي ته آئون ڪهڙو ڊاڪٽر جو پيء آهيان جو توکي اڄ مريض ٺيڪ ڪري ڏيان. يار توکي مون صرف چيو آ هوا ڀري ڏي. ڇا چيو آ؟ هوا ڀري ڏي. پوء ايترو تون منهنجو دماغ ڇو پيو کپائين؟ ته آئون به چوان پيو نه ٻه ٽوپ لڳا 1000 1200 جا آهن، توکي 1000 ۾ ٻئي ٽوپ ٿو لڳائي ڏيان. مون وٽ ڪو هتي حرام جا پئسا آهن يا بس هيء ٽوپ صحيح آهن، ٿورو هوا ختم آهي، هاڻي هن ۾ ٽيوب آئون چينج ڪرائي ڇڏيان. هوا ختم ڪٿي؟ هو ڏس ته سهي گاڏي ختم آ تنهنجي. آئون ته چوان ٿو هيء گاڏي تون کپائي ڇڏ يا ڪيئن ڪر ڪٻاڙي آهي پاسي ۾ انهي کي تون ڏي گاڏي. گاڏي کپا. مون کي ڏس شرافت سان هوا ٿوري ڀري ڏي. ها. نه ته پوء سٺو ڪونه ٿيندو آئون توکي ٻڌايان ٿو. آئون آلريڊي توکي خبر آهي منهنجو دماغ هينئر ميٽر صفا گهميو پيو آهي منهنجو. ها چڱو هيئن ڪر تون هيئن ڪر گاڏيء جا توکي 8000 ڏيان ٿو تون هليو وڃ 8000 ۾ گاڏي مون کي ڏئي وڃ. 8000 کان آئون توکي هتي کٽل ٿو لڳايان يار. ها اڙي ها. هوا ڀري ڏي جان ڇڏائي يار دماغ خراب ٿو ڪرين يار. نه هوا مون تي آهي 4 پائونڊ ته هوا آهي اها آئون توکي ڏئي ڇڏيان پوء آئون ڪيڏانهن ويندس بابا. ها پنچر لڳا. لائٽ هلي پئي وري به هوا اچي ويندي يار تون مونکي ٿوري لڳائي ڏي آئون نڪران هتان. ته واپڊا وارا ته هڪڙو اسان جو رت پي ويا آهن نه پهرين. آئون ڪونه بابا ڪونه ٿيندو ئي ڪونه گاڏي يار تونچي آئون ڇا ٻڌايان. اڙي ادا اڙي ابا اڙي.